هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا الله تعالى أنزله ورسول الله معلمنا ورسول يقول أهلق همزة جبر يا حاج بريا أحيا سين جبسة أحياسة باقيس أحياسة لامين جوالم أحياسة لام جبر ال أحياسة علم يرى أحد علم يزيد مثلهم كمثل يقول أهلقت ومالا لبدا همزة جبرة يا حاج بريا أحيا سين جبسة أحياسة همزة لام جبا ال أحياسة لامين جوالم أحياسة علم يا جبريا لامين جوالم علم أحياسة علم يراه أحدا مثلهم كمثل الذي استوقد لامين جوالم علم يزيدك مثلهم كمثل الذي استوقد نارا فزبر لام ميم زبر لم فلم ميم ألف زبر ما ऊपर मद همزة زبر فلما زاد ألف زبر فلما ऊपर मद همزة زبر أت فلما أزاد ما حواو زبر حو لام زبر لا فلما أضاءت ما حوله هات उल्टा पेश فلما أضاءت ما حوله زال زبر ها زبر ها بالام زبر بل ذهب اللام خڑا زبر لا ذهب الله ذهب الله ها پیش ہو ذهب الله بازیر بھی ذهب الله بھی نون واو پیش نو ذهب الله بنو رازری ذهب الله بنور
حامیم زیر ہم ذهب اللہ بنورہم واو زبر و ذهب اللہ بنورہم و تا زبر تا را زبر را ترا و ترا کاف زبر کا و ترکا حامیم پیش ہم و ترکہم فایا زیر فی ذات پیش زو ذات پیش زو و ترکہم فی زو لام پیش لو و ترکہم فی زولو میم میم کھڑا زبر ما و ترکہم فی ظلمات تالام دو زیر تل و ترکہم فی ظلمات لام الف زبر لا و ترکہم فی ظلمات لا یؤتی اللہ یا با پیش یوب و ترکہم فی ظلمات لا یوب زیر سی و ترکہم فی ظلمات لا یبصر راو پیش رو و ترکہم فی ظلمات لا یبصرون نون زبرنا زبر پر آیت کرنا ہو تو جد میں دے کر سانس توڑیں گے مثلهم كمثل الذي استوقد نارا فلما أزاغت ما حوله ذهب الله بنورهم ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صاد میم پیش سم میم دو پیش مم سمم با کا پیش بک سمم بک میم دو پیش من سمم بک من عین میم پیش عم سمم بک من یا دو پیش یون سم فا زبر فا حامیم پیش ہم فہم لام الف زبر لا فہم لا یا را زبر یر فہم لا یر جیم زیر جی فہم لا یرجی عین واو پیش عو فہم لا یرجعون نون زبرنا فہم لا یرجعون آگے آیت زبر پر آیت کرنا ہو تو جلد میں دے کر ساتھ توڑیں گے سم
عقد ومن